خيرپور مهر مرحوم سردار علي محمد خان مهر جي تڏي تي تعزيت جو سلسلو جاري، سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه سميت مختلف سياسي سماجي اڳواڻن تڏي تي پهچي مهربارين سان تعزيت ڪري ڏک جو اظهار ڪيو. سردار علي محمد خان مهر جو تڏو سندن خانڳڙهه واري رهائشگاهه تي رکيو ويو آهي. جي ڊي اي اڳواڻ سردار علي گوهر خان مهر، Pakistan peoples party M P A Sardar Ali Nawaz عرف راجا خان مهر، صوبائي صلاحڪار سردار محمد بخش خان مهر، ضلعي chairman Haji Khan Mehar, town chairman Ahmed Khan Mehar سان تعزيت جو سلسلو جاري آهي. جڏهن ته سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه خانڳڙهه پهچي مهربارن سان تعزيت ڪئي. ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي سنڌ جو صدر نثار کوڙو، مڪيش چاولا، ملڪ اسد سڪندر، حاجي انور مهر ۽ ٻيا ساڻس گڏ هئا. ان کان اڳ سيد خورشيد احمد شاهه، سيد ناصر شاهه، ميان مٺو، امير بخش ڀٽو، جمعيت الصالحين پاڪستان جي اڳواڻ پير خالد احمد سلطان، غلام مرتضيٰ جتوئي، شهريار شر، افتخار لنڊ، پاڪستان پيپلز پارٽي ضلعي صدر ايڊووڪيٽ عبداللطيف شاهه سميت علائقي جي سياسي سماجي اڳواڻن تعزيت ڪري ڏک جو اظهار ڪيو.